السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک سے؟ قاضی ولاگ چینل، میں ہاں محمد فیصل تے اے ہے محمد فیضان تے اے ہے لاریب بی بی۔ اساں ویندے پئے ہݨ سکول تے انہاں the time تھیا کھڑا ہے، کیونکہ انہاں the time ہی ہݨ لیٹ تھی ڳئے ساݙے ساتھی ہوݨ آلی۔ اڳوں ساݙے بلاک تے اساں ہݨ کݙوں لنگھݨا، کیویں لنگھݨا، ہݨ راہ دا ساکوں پتہ ہی کائنی۔ اساں تے موٹر سائیکل کریندے پئے سٹاپ تے اتھوں لنگھا تے سوال ویڈیو کریسوں سٹارٹ۔ جی ساݙے کولوں کݨکاں وی ماشاءاللہ ہݨ تیار ہن تے ساݙے کولوں موسم بڑا ہی وی آئی پی ہے، جھڑ وی جھڑ، جھڑ وی جھڑ، جھڑ وی جھڑ۔ ساݙے کول بارش آوݨ دا وی امکان ٻہوں زیادہ ہے۔ تھیندا ہے تے ٻال آہدن اساں نہیں ویندے، نہیں تے سکول نہیں ویندے۔ کیا پڑھنا وینا پیا موٹر سائیکل سکول پڑھݨ، ساݙا پٹرول ہی مریندا ودے گھڑی تے لاریب پیدل۔ ہاں، اے لاریب۔ پیدل ٹرے سو پٹرول مک ڳیا تھا، گاڑی بھی۔ ہاں جی۔ پٹرول مک ڳیا، ول پیدل ہی ٹرسو۔ تے جی اب ساݙے چینل کوں یار سبسکرائب کر لو، تے نال وی گھنٹی دے بٹن کوں وی دبا ݙیو، کیونکہ ساݙی نویں ویڈیو تہاݙے تائیں پہنچ ونڄے۔ اتنے ݙینہاں بعد، اتنے مہینہ بعد اساں ولاگ بݨیندے پئے، کیوں بݨیندے پئے؟ کیونکہ ایک مہینہ ماہ رمضان دا آ ڳیا۔ تے اساں ہݨ سارے کم شم مکا تے رکھیندے پئے روزے۔ اڄ فیضان کوں روزہ ہے، فیضان تیں روزہ ہے نا؟ یا۔ تے لاریب تیں کیڑھا روزہ ہے؟ چیڑی۔ کیڑھا؟ چیڑی۔ چیڑی، چیڑی روزہ ٻالاں واسطے، آہدی میں چیڑی روزہ ہے۔ اساں تاں بھائی روزے رکھی ودے ہیں۔